میݙے آقا کریم فرمیندن، میݙے غلامو، بنی اسرائیل دے وچ ہک عورت گناہگار ہئی، ݙاڈھی بدکار ہئی۔ جݙاں رب پیا رنگیندے، ہوں ویلے وی گناہیں وچ سرشار ہئی۔ فرمائیندے، نویں کپڑے وٹیندی اے، سرخی پاؤڈر لیندی اے، بݨ چݨ تے جنگل اچ منہ کالا کرݨ پئی ویندی اے۔ ویندے ویندے جݙاں جنگل اچ قدم ٹکئی اے، ایندی دید ہک مردی کتی تے پئی اے، جگر کنوں وݙی فریاد آئی اے۔ آہدی اے ہائے قسمت، جݙاں موت پیالہ پیویسے، حالت شاید ہیں وانگے تھیسے۔ ایندا اڄ وارا، میݙا کل وارا، پیری اڄ نہ ڳیوسے تاں کل وی سہی۔ ایہو وطن بیگانہ، کوڑا کوڑ ٹھکاݨا، رنگ گل پھل ݙیکھ تے بھل نہ ٻہیں، سدھے راہوں سالکا رل نہ ٻہیں۔ ہیں جڳ دی جڳ مڳ سمجھ بہانہ، رب باجھ فرید کوں آس نہیں۔ ایہا عمر سبھو ہک پاس نہیں، کہیں نال نہ چاڑھے توڑ زمانہ۔ فرمائنے، رو تے آہدی اے، جݙاں میݙے گھر موت مہمان تھیسے، میݙا جھڳی تاں ایویں ویران تھیسے۔ مسلمانو، جݙاں کتی کوں موت سکرات مریندی ہئی، ڄنگھاں ڳل نال ونڄ لیندی ہئی۔ گلر چیکدے پن، کتی کوں چیکݨ دا ساہ کائنی، سوا تلوار موت دے ٻیا کوئی راہ کائنی۔ آہدی اے، جݙاں میݙے گھر موت مہمان تھیسے، میݙا جھڳا وی تاں ایویں ویران تھیسے۔ مسلمانو، میݙے آقا کریم فرمیندن، کفیٰ بالموت واعظا۔ او لکھے وعظ تے چاوݨ ہک پاسے، ہک لحظہ اکھ نوٹ تے موت کوں یاد فرماوݨ ہک پاسے۔ سبحان اللہ۔ فرمائنے، جیڑھے ویلے بی بی the دل لݙ ڳئی اے، روندے روندے اتھائیں ٻݙ ڳئی اے۔ اوئے مسلمانو، یا تاں گناہ کرݨ پئی ویندی ہئی، یا نواں بوچھݨ سر کنوں لہیندی اے، اوندیاں لیراں کپیندی اے، رسا بݨیندی اے، جتی دا ٻوکا بݨیندی اے، کھوہی وچوں پاݨی بھریندی اے، مردی کتی کوں ونڄ پلیندی اے۔ جݙاں کتی دی جند وچ جند آئی اے، او ول اسمان ݙے رخ بݨائی اے، اپݨی ٻولی وچ دعائی ݙیندی پئی اے، آہدی پئی اے، میݙا ربا، ایں میݙے اتے رحم کیتے، توں ایندے اتے رحم فرماویں، ایں میکوں بچائے، اینکوں دوزخ دی بھا کنوں بچا۔ سبحان اللہ۔ میݙے آقا کریم فرمیندن، جݙاں مردی کتی کوں ہوش آ ڳئے، میݙے رب دی رحمت کوں جوش آ ڳئے۔ جݙاں ویندی پئی ہئی، گناہگار ہئی، جݙاں کتی تے رحم کیتس، ول جنت دی حقدار ہئی۔ فرمائنے، جݙاں بی بی the دل گناہیں کنوں بدل ڳئی اے، سینے وچ عشق محمد دی شمع وچ بی بی رل ڳئی ہے۔ میݙا کوٹ دا گھوٹ خواجہ غلام فرید سئیں رحمت اللہ علیہ فرمے۔